ئەم هەڵبەز و دابەزە بە بەهای دینار و دۆلار لە بازاڕەکانی عێراق و هەرێمی کوردستانەوە وای کردووە کە خوێندنەوەی جیاواز بۆ هۆکارەکانی بکرێت. هەندێک بە هۆکاری گوشاری سیاسی، هەندێک بە هۆکاری گوشاری ئابووری دەزانن و هەروەها کۆمەڵێک پرسی دیکەش لە ئارادایە کە بۆچی بەم شێوەیە بازاڕی هەرێمی کوردستان و عێراق ناسەقامگیرە. من زیاتر قسە دەکەم لە دهۆکەوە بەڕێز نەجیب نەجیب ئەندامی پێشووی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق لەگەڵم دەبێت، پرسیارەکانم ئاراستەی بەڕێزیان دەکەم. ئەم کاتەت باش بەڕێز نەجیبە نەجیب. ئەمەوێ هۆکارەکانیش لە ڕوانگەی جەنابتەوە بزانم. ئایا ئەمە گوشاری سیاسییە یا ئابوورییە؟ ئەگەر گوشاری سیاسی و ئابوورییە بۆچی لە ئێستادا ئەم گوشارانە لەسەر عێراق هەیە؟ سڵاو بۆ تە و بۆ تەماشەڤانên تەلەڤزیۆنا کەی 24، کوردستان 24. بڕاستی پێش ئەس وەڵاما جەنابێ تە بدەم، پرسیارا جەنابێ تە بدەم، تڤیا بیتن هندەک پێزانین بێنە ڕوون کرن ئەوە کو سعر دولاری بەرامبەری دیناری عێراقی تەبعەن بەری ساڵا 2020 هەیڤا 12 1182 بوو. 1182 یا سعرا یا دولاری بەرامبەری دیناری عێراقی ئەوە ثابت البانقا ناوەندی. موازنە داد هاتە تەسبیت کرن. پشتی هەیڤا 12 2020 هاتە بەرز کرن بۆ 1460. 1460 ژبەر نزمبوونە بەهای بەرمیل نەفتێ و داهاتت عێراقت نەفتێ گەلەک کێم بوون، نەچار بوون کوت بودجە 2021 دا 1460 دلار بدانن بەرامبەری، یعنی دلار بەرامبەری دیناری. بەڵێ. یا دژی ئەو، یعنی پێزانێ دژی کو بێنە گوتن ئەوە کو پشتی داعش سێ چارێک، یعنی دو سێکن عەرد خاک عێراقێ داگیرکی ساڵ 2014 ڕێککەفتنەک ناوبەرە بانقا ناوەندیدا ئەدگەل گەل خەزانە ئەمریکی گەل دەولەت ئەمریکی هاتە ئیمزاکردن، ئانا ڕێککەفتن هاتە کو سیستەمێ سۆفتوێرێکێ بێتە جێبەجێکردن شلای بانقا مەرکەزی بۆ دیفچون و ڕەقابەل سەر هەر دولارێکێ بانقا مەرکەزیدا دەرکەویتن. ئانکو ڕەقابا خەزانە ئەمریکی ئانیا دەولەت ئەمریکی سەر ئەو پارە یەکوش بانقا ناوەندی دەردکەویتن. پرێکا سیستەمێکی ئەو سیستەمێ یە سۆفتوێر ئەنی هەردوو لا ئەنی اتفاق سەر هەندێک کرد. و مەرەم ژڤێ ڕێکەفتنێ مەرەم ژڤێ سیستەمی ئەو بوو کو پارە نەچن بۆ داعش بۆ هەروەسا تیرۆریستا و هەروەسا بۆ ئەو جیهەتên کو ئەنی بژین تەحالفا نیڤدەولەتی ئان جیهەت نیڤدەولەتی ڕازینینن کو ئەو دولار بوان جیهەتا بچیتن. ئەف سیستەمە 2015 هاتە ئیمزاکردن و هاتە دانان. بەلێ جێبەجێکردنەوەی یا لاواز بوو بڕاستی، ئەنی دەرگەهێ ڤەکری بوو بۆ هەمی مەسارفا کو مەسارف کت ئەهلی زیاترن 75 مەسرەفێن ئەهلی العراقی کو ئەو ڕوژانە بکرن دولاریش بانقا ناوەندی یان مەزاد العملە. لڤێرێ ڕاستی ڕەقابە یا بانقا ناوەندی و هەروەسایانی دەولەتی گەلەکا لاواز بوو. ئانکو ئەگەر ینی ڕوژانە 280 حتا 300 طبعا هەیڤانە ڕوژانە مثلا هەیڤانە ئەم شێن بێژی نزیکی 200 حتا 300 ملیار. باشە ئێستاش هەر کاریگەریەکانی هەمان سیستمە کە لەسەر عێراق ماوە ساڵێ کە بۆتە هۆکاری ئەم ناسەقامگیریە، هەر هەمان کاریگەریە هۆکاری دیکە. بەس تمام بکەم. بەلێ ئەو پارێ هاتە ینی مەزاد عملە چوو دیف چۆن بوو نەبوو. ئانکو مەسرەفێکیش مەسرەفە ئەگەر ڤیا با پارە ڕێ کردبان بوو هەر جهتێکی ئان تەمویلە هەر مەبەستێک هەبوو ئەما دا هەندێک ناوادەنە دا دیارکەم بوو بانقا ناوەندی دیف چۆن نەبوو، تەدقیق نەبوو، ڕەقابە نەبوو. مثلا دەبێژن مە چەند هزار مبەردە دبێن ئەو مە چەند هزار حەلەویات دبێن ئان مە چەند ملیۆن طنت، یعنی مادەکی دابێژن دا دیارکەم بوو بانقا ناوەندی ئەو ڕاق پێشکێشکەن بەس دیف چۆن بۆ نەبوو. ئەم شێن بێژین گەلەک حالاتن سپیکردنا پارەی هەروەسا yên ku بوو ینی جهتên ne ینی neyet درست، neyet meşروع، neyet قانونی، neyet یاسایی ئەف پارە بوان چوو. Ev sala sala 2022 yê û piştî ew dizîn aşkera bûy ku çend yanî sê milyar heta heft milyar dolarên ku ji bijin ji xezînê dewleta Iraqê çûn wê diziya qerniyê hatiye aşkerakirin û her wesa diyar bûy ku çendîn gendelî heta nûke li dewleta Iraqê ya aşkera ye û ev sîstemê reqabê bi dirist rê ve naçîtin. Bi rastî dubare cêbecêkirina wî sîstemî ya reqabe ser hemî ser hemî banka hate kirin û nêzîkî pênc heta heft banka evên ku diyar bûn aşkira bûn ku destê wan li ser gendeliyê û her wesa ev pare bû yanî ne mebestên meşrû tête yanî tête dizîn û tehrîb kirin hatine dîrêxistin mezadil umle. Em şên bêjîn ew reqaba ku berî çend sal hatiba kirin nehate kirin û ketete kirin ev e bûye sebebek ku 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 zêd ku bilind bûy. Erê bes boçî reqabe nûke zêde bûye? Em şên bêjîn egerên siyasî hene li dîv vê tecdîdkirina reqaba nîvdewletî li ser wî parey ew ê tête firotin dûreh te firotin. Zor baş. Amaje te we kir sê bo heft milyar dolar pare te dizrêt bo derewe بە قاچاخ دەبردرێت بۆ کوێ دەڕوا بە دیاری کراوی و ئایا ئەمە مەترسی نییە لەسەر عێراق؟ ئەندامێکی پەرلەمانی عێراق بۆ یەکەم جار ئاشکرای کرد دوێنێ شەو بۆ کوردستان 24 کە 80 ملیۆن دۆلار بەس بۆ ئێران بە قاچاخ دەبردرێت ڕۆژانە. Me gotî sê milyar heta heft milyar dolar aşkera bûn ku ji hatine dizîn ji mesarifên yên hikûmî yên ku bi ser Wizareta Darayî ve û bi aşkerayî diyar bûn û dizîker jî hatine girtin û hatine berdan. Yanî ew ew dibêjine sefqetil qern, ew dibêjine diziya diziya ya çerxî ew hatiye kirin. Rastî piştî wê ew yanî dengvedana wê diziyê ew hatiye diyarkirin û aşkerakirin ji layê hikûmetê bi xwe ve hatiye aşkerakirin. Çendîn bêjîn rêkar û çendîn îcraat yêt yêt reqabê û yêt tund hatine wergirtin ji layê em şên bêjîn dewleta Emrîka ve çinku dewleta Emrîka eslan ew sîstemê software daye banka nawendî û ferz kirî li ser banka nawendî dî wî sîstemê biçîtin nûke cêbecêkirina wê an dîvçûna wê an encamdana wan rewşêna ku bêne kirin nûke zêdetir lê hat. Pare belê çîte derve, pare gendel gendelî gelek yanî tête yanî sebebê serekî ye ku çend layen ji vê ji van tehrîb el umle û mezad umle mustefîd in rastî. Ya dî jî her wesa spîkirina parey yanî pare bi navê kirîna tiştekê meşrû tête tête diyarkirin bo qanewendî belê jêr Jêr de ewan rêk ewan ew pare çîtin bû yanî bû bijîn tiştêt ne yasayî, ne meşrû, ne ne dirist. Ji ber van her sê hokara spîkirina parê û her wesa bû temwîla DAIŞ û her wesa bû bû derve tehrîbkirin. Ev e bûne hokar ku pêtir pêtir qiyûd, pêtir reqabe ser wî باشە بەڕێز نەجیبە نەجیب بەڕێزت ئەندامی پێشووی پەرلەمانی عێراقی ئایا پەرلەمان دەتوانێت گوشار لە بانکی ناوەندی بکات بۆ سەقامگیرکردنی دۆخەکە یا بانکی ناوەندی سەربەخۆیە خۆی بڕیار دەدا؟ ئەب خو ڕاستە سەربەخۆیە بانقا ناوەندی و سیاسا نەقدی بەلێ بانقا ناوەندی یا ژێر یان یا گرێدایە مرتبطە پەرلەمانی ڤە لڤێرێ یانی وەک واقعێ بانقا ناوەندی وەک واقع ئیحتیاتیێ عیراقێ عیراق یا زەنگینە پارێ خویێ هەی یانی زیاترش هەشتێ حەتا نۆت ملیار دولارا یەدەکێ هەی زیاترش نۆت حەتا سەد تەنێت زێریێت هەین یانی مشکیلە سەر نەبوونا پارەی نینە بەس نوکە ئەو ئیجرائات. Ew rewşên hatine ferz kirin ser wan mesarifêt ku rojane dolarî dikirin. Yanî berî hingê eger rojane em şên bêjîn yanî 200 milyon dolar heta 300 milyon dolar hatiba firotin nûke kêmtir. Bo çi kêmtir? Çunku li me tetqîq ken. Her faîleka çîte ber ber destê banka nawendî mesrefekê biçîtin. Mesela bêjit em dê em dê birincî kirîn an em dê mawadê kehrebayî kirîn. Tibiya bîtin banka nawendî tetqîq biketin. Ev tetqîqe ya girêdaye yani cihetê nîvdewletî ve, reqaba nîvdewletî ve. Ev emeliye, ev prosese ya reqabekirinê rastî yani wext pê divêtin. 15 roj, 10 roj pê divên heta bişên ku bizanin ev mebesta kirîna dolarî bo mebesteka meşrû e an bo dizîne û tehrîb e û hinartina derve ye. Da ku tekîd kin çunku ne bes banka navendî nû ket destê wê de destê yanî reqabanî bi dewletî jî ka ser heyî. Ji ber hindê wext vica yanî parleman dişêt û banka navendî jî şêt. Dişêt bes lazim e îcraatên tetqîqkirinê baştir lêketin, leztir lêketin. Ew mihtaciya sîkê ma bo çi zêde bû? Nû ke erz te yê hey te û te telebê hey, te daxwaziya hey û te her wesa te erdê dolarî hey. Erdê dolarî nû ke kêmtir e ser daxwaziyê, daxwazî pêtir e ser erdî. Eger banka navendî îcraatê erdê zêdetir lêketin dê sera dolarî zivrî te wekî xwe û çunku di yasayê de, yasa budca 2021 de 1460 e. Yanî em şên bêjîn meseleka îdariye ya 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 şekliye îcraiye banka navendî bişêtin wan mesrefa zebit ketin ku ew daxwaziyê wê ew pêşkêşî banka navendî dike bo kirîna dolarî. Dirist in û ne mebest derêxistine û ne mebest DAIŞ e û ne mebest dizîkirine, wî wextî dê dolarê xwe wergirtî ku dolarê hey. Yanî îhtiyatî ye dekê dolarî li banka navendiyê hey û wez'ê wê yê darayî gelekê yanî yê baş e. Belê, بەڕێز نەجیبە نەجیب ئەندامی پێشووی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق زۆر سوپاس لە دهۆکەوە لەگەڵ کوردستان 24 بووی.